السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ من دوست و عزیزاں، شما چطور ئے؟ مئے دین اسلام ءَ درستانی حق برابر داتگ۔ ما گوستگیں رندا نشار ءِ بارہ ءَ ہبر کتگ ءُ مرچی بھی نشار ءِ بارہ ءَ ہبر کناں، بلے مرچی من لوٹاں گوشاں نشار بھی مردمانی چکیں، نشار ءَ بھی حق ہا۔ لہتی تری لوٹنت کہ مئے نشار مئے نوکر بہ بی، لوگ ءِ کنور، لوگ ءِ صفائی، چکانی سمبہینگ، گدانی استری کنگ، لوگ ءِ کار درستیں ہمے نشار ءِ بزگ۔ او چک ءِ دل ءِ برگ چہ جنین ءَ، ہر روچ چک ءِ دیما زنگ جنگ، دروگ بندگ، تئی جنین چشیں، تئی جنین مدام وابیں، تئی جنین کار نہ کن، تئی جنین شر نہ ایں۔ وتی چک ءِ دیما آئی چکاں زیراں، وتی نماسگاں کٹا کن، دزکیچ ہمے ڈولا وتی برازتکاں کٹا کناں، لیبش داراں، بزاں مارا تئی چک دوست باں۔ ما ادا لوٹاں ہمے تری ءَ گوشگ لوٹاں، نشار نوکرے نہ ایں، تو زیرگئی ئے۔ اگاں نشار تئی خدمت ءَ کن، تئی کار ءَ کن، وشیں ہبرے، بلے آئی ءَ وتی نوکر مکن۔ تو اے نوکر بزگ کتا و وتی جنک دل نہ باں، تئی جنک گیش ترگ ءَ، گیش گاڑیاں، گیش سمبہگ ءَ نہ آں، اے تو وتی جنکانی وتی نوکر کتا۔ اگاں ترا وتی جنک دوست باں، دل نہ باں، اے بھی دگران جنکیں، اے بھی مات پتاں دوست بی، اے بھی وتی مات پتانی جگر ٹکر بیتا، چست کتا شمارا داتگے۔ اے جائز نہ ایں، ظلمے۔ مرچی تو اشی سرا ظلم کنگا ئے، اللہ باندا تئی جنکاں بھی ہنچو کن، تئی جنک بھی وتی لوگ توکا عذاب باں، آئیں سرا ظلم کنگ بی۔ و ہر روچی وتی چک ءِ دل ءَ برئے چہ جنا چے، تو وتی جنک ہر رو دروگ بندئے، تئی جنا اے ڈول گوشتا، تئی جنا مارا ہبر داتا، تئی جن کار نہ کن، تئی جن چوشیں۔ و ہر رو دھمکی دئیگ، من چکا پرمائیناں ترا جاں، یا کہ گوشانی با ترا وتی پت ءِ لوگا دور داں، یا کہ بارتیں ترا ملکا دور داں۔ و شگان جنگ، اگاں وت خلیج ءِ نندوکاں نشاری چہ ملکا چہ کراچی ءَ زرتگے، ہر رو ہمے شگان جنگ، ما ترا داتا، ما ترا آرتا، شمارا ورگ نہ بیتا ورگا۔ ما ادا ہمے مات و گہاراں لوٹاں گوشاں، اگاں اے نشار ہچ گوشت نہ کن، بلے آئی ءِ دل ءَ آہ در کئے۔ اگاں آئی ءِ مات پت ہچ کت نہ کناں، بلے آیانی دل ءَ پریات در کئے۔ اے مظلومے، او مظلوم ءِ دعایا اللہ واپس نہ کن۔ اگاں مظلوم کافرے بہ بی، اللہ آئی حقا زیری۔ من ادا چکا بھی لوٹاں گوشاں، وتی ماتا دوست بدار، وتی ماتا سر چمان بکن، بلے جنین سرا ظلم مکن وتی مات واسطہ۔ جنینا مجن حق وتی مات واسطہ۔